وش اتکت منی مڑاداریں چاروک و گوشداروکاں۔ من شمارا وتی کتاب سوداگر یک گیدی قصہانی 19می بہرا وانان دیاں کہ اے 19می بہر گڈی بہریں سوداگر یک ءِ کہ اے قصہ ءِ شوہازکار واجہ پلین بلوچ انت۔ و سوداگر یک ءِ پیسری قصہانی شوہازکار ات واجہ عبدالکریم لاچار کہ ما نبشتہ کتگ و میرو ءِ کہ قصہ ءَ کاریت۔ منی درہیں کتابانی تہا سوداگر یک، سوداگر دو، سوداگر سئے، سوداگر چار، سوداگر پنچ، سوداگر شش و ہپت تہا میرو قصہ ءَ کاریت۔ اے قصہ ءِ سرحال ایں ماتو، گیدی قصہ سوداگر یک، 19می و گڈی بہر۔ دلگوش۔ شپ ءَ میرو ءَ وتی جنین ءَ گوشت کہ تئی کستریں برات بادشاہی ءِ لائق انت کہ آئی ءَ ہما وہد ءَ منی پسو دات کہ اے مرد ڈولی یے۔ میرو ءِ جن ءَ گوشت، ہو، ہنچو کہ اے مرد ءَ تیراندازی، بورتاچی، جلوان دیگ دوست نہ بوت و پسند نہ بوتاں۔ باگ ءِ کشت و کشار و نیوگ و درچک و دار و ایدگہ باگ ءِ جوانی و ڈولداری آئی دیدگاں دوست نہ بوتنت۔ و مئے بادگیر و ماڑی ءِ بوپ و گالی اے مرد ءِ دل ءَ نہ لگتنت۔ اے مرد ءَ بس بادشاہی ورگ وش بوتنت و بادشاہی باگ ءِ تہ ءِ ہمے مزنیں گز اے مرد ءَ دوست بوت۔ اے مزنیں گز ءِ پوست گواز بنت و مزنیں گز ءِ کنٹ و دار ڈہل ہم بنت و ماڑی ءِ دروازگ ہم بنت، بلے مرد ءَ مئے ماڑی و بادگیر ءِ دروازگ ہم دوست نہ بوتنت۔ مرد ءِ دوستی گوں ڈہلا ات۔ میرو ءِ لوگ بانک ءَ گوشت، ہو، منی کستریں برات ءَ تئی پسو درست داتگ کہ اے مرد ڈہلی یے۔ میرو ءِ جنین ءَ وتی سر میرو ءِ کوپگ ءِ سرا ایر کت۔ پہ نوکیں حب و واہگی ءَ میرو ءِ نیمگ ءَ چارگ ءَ لگت۔ میرو گوں واہگاں آئی ہماریں دیدگانی تہا ایر بکان بوت و میرو ءَ زانت کہ آئی ءِ لوگ بانک وتی سینگ و باتن ءِ پر اسراریں تن ءِ رازاں یک رستگیں پلی ءِ گوناپ ءِ تہا یک وش تامیں کسہ یے گوشدارگ لوٹیت و وتی زرد ءِ ہیناریں ہوشام ءَ پہ شہد و شکلیں لذت و تامے وش تام کنگ لوٹیت۔ میرو ءِ وشیں کسہ و گپ و ہبر آئی تن و ہیناری و ہوشامی ءِ دوا اتنت۔ میرو ءَ نوکیں کسہ یے بنگیج کت۔ کہ ہست ات یک مردے، مرد ءَ ہست ات کسانیں جنکے کہ آئی مات بیران بوتگ ات۔ آ چورو ات، پت سک پریشان ات کہ اے کسانیں چک ءَ چون بہ رودیناں۔ برات و گہار و میتگ ءِ مردماں آرا گوشت کہ شما دگہ نوکیں سانگے بکن ات۔ تئی لوگ پدا آباد بیت و تئی نوکیں لوگ بانک تئی کسانیں جنک ءِ ہیالداری ءَ ہم کنت و شمئے لوگ ءِ نان و نکان و ڈبہ و کارانی ذمہ واری ءَ ہم زوریت۔ مرد ءَ مردمانی گپ زرت و دگہ سانگے کت۔ نوکیں لوگ بانک ءِ آیگ ءَ مرد ءِ دل سک باز وش بوت۔ آئی پریشانی ہلاس بوتنت و آ دلجم بوت کہ منی کسانیں جنک ءِ ہیالداری ءَ منی نوکیں لوگ بانک کنت۔ مرد روچاں پہ وشدلی کار ءَ شت و شپ ءَ گسا اتک۔ شپ ءَ مرد ءَ وتی کسانیں جنک جست و پد کت کہ تئی نوکیں مات گوں تو چون انت؟ ہمے گپ مرد ءِ لوگ بانک ءَ وش بوگ ءَ نہ اتنت کہ منی لوگ واجہ ہمک شپ پرچیا وتی جنک ءَ جست ءُ پد کنت۔ آرا دل ءِ تہا پہ جنک ءَ زہر آیگ ءَ ات۔ جنک ءِ ماتو ءَ دل ءِ تہا ہیال کت کہ اگاں منا چکے بہ بیت، بلکیں منی لوگ واجہ منی چک ءَ چو دوست مداریت۔ چشی ءَ ہمے بہتر انت کہ جنک ءَ وڑے نہ وڑے چہ وتی راہ ءَ دور بکناں، تاں مرد ءِ درستیں مہر ءُ دوستیانی واہند من ءُ منی آؤکیں چک بہ بنت۔ جنک ءِ ماتو ءِ پوست ءِ تہا شیطان پترگ ءَ ات ءُ آ شیطان ءَ رد دات۔ ماتو ءَ گوں جنک ءَ گوشت، وتی کسانیں کلیگ ءَ بزور کہ من تو کئور ءَ آپ ءِ رند ءَ رویں۔ جنک ءَ وتی کسانیں کلیگ ءُ ماتو ءِ مزنیں مشک زرتنت ءُ کئور ءَ مشک آپ ءِ سرا اتکنت۔ کئور ءِ مشک آپ یک مزنیں گورمے ات ءُ سک جہل ات۔ ماتو ءُ جنک وتی وتی مشک ءُ کلیگ ءِ پر کنگ ءَ لگتنت ءُ ماتو وتی مشک ءَ پر کنگ ءَ لگت، بلے آئی ذہن ءُ دماگ ءَ شیطان پترتگ ات ءُ گوں آئی باتن ءَ گپ ءَ ات ءُ گوشگ ءَ ات، وہد ہمش انت، ایشی ءَ گورم ءَ تیلانک بدئے۔ جنک ءِ ماتو پاد اتک، اینگو آنگو چارگ ءَ لگت کہ کسے اے کش ءُ گوراں نیست انت، من ءَ کس گندگ ءَ نہ انت۔ آ دلجم بوت کہ ادا کس نیست ءُ من ءَ کس گندگ ءَ نہ انت۔ آئی ءَ جنک گورم ءِ تہا تیلانک دات۔ جنک گورم ءِ تہا بڈ ات۔ ماتو ءَ زوت زوت ءَ مشک پر کت ءُ میتگ ءَ اتک۔ جنک گورم ءِ تہا رست ءُ یک بلاہیں نل بستہ ءُ نلے بوت۔ ہمے دمان ءَ یک شپانکے گوں وتی بزگل ءَ گورم ءِ سرا اتک ءُ سر بوت۔ بزگلاں اے گورم ءِ آپ وارت، ہمے نل ءِ سرتاک وارت ءُ چرتنت۔ شپانک ءَ ہمے نل سک دوست بوت۔ آئی ءَ وتی چنگوئیں کارچ چہ جپت ءَ کشت ءُ در کت ءُ نلی برت ءُ پدا ساپ کت ءُ ٹنچت ءُ ہمے گورم ءِ کرا نشت ءُ نل ءِ جنگ ءَ لگت کہ نل ءِ توار سک وش ءُ زیمردار ات۔ نل وت وتی تواراں گپ ءَ لگت۔ گوشتی، من ءُ ماتو شتیں آپ ءَ، منا گپتی سر ءِ موداں، منا دور داتی ماں زر ءِ گورم ءَ، من رست ءُ نلی بوتاں، منی چیرتاک کلم بوتاں، منی سرتاک بزاں چرتنت، شپانک ءَ نل منی برت۔ بیا در کن منا چہ گورم ءَ، بیاں بانور من تئی کل ءَ۔ شپانک کمک حیران بوت کہ نل چونیں توار کنگا انت کہ من ءُ ماتو شتیں آپ ءَ، منا گپتی سر ءِ موداں، منا دور داتی ماں زر ءِ گورم ءَ، من رست ءُ نلی بوتاں، منی چیرتاک کلم بوتاں، منی سرتاک بزاں چرتاں۔ شپانک ءَ نل منی برت، بیا در کن منا چہ گورم ءَ، بیاں بانور من تئی کل ءَ۔ شپانک کمک حیران بوت کہ نل چونیں توار کنگا انت۔ آئی ءَ گورم ءِ تہا چارت تاں جنکے گورم ءِ آپ ءِ تہا کپتگ۔ آئی ءَ اشتاپی ءَ گورم ءِ تہا دور کت، جنک کشت، جنک ءَ تنیگا ساہ مان ات۔ شپانک ءَ باز جہد کت، جنک ءَ بود کت، جنک کسانیں جنکے ات، باز ڈولدار ءُ شررنگے ات۔ شپانک ءَ جست کت، شما چون اے گورم ءِ آپ ءِ تہا کپتگ ات؟ آئی ءَ وتی ءُ ماتو ءِ کسہ آورتنت ءُ شپانک ءَ جنک میتگ ءَ آورت۔ آئی پت ءِ گورا سر کت۔ جنک ءَ وتی سرجمیں داستان گوں وتی پت ءَ کتنت کہ من ءُ ماتو چون کئور ءَ آپ ءِ آرگ ءَ شتگیں، چون من ءَ ماتو ءَ گورم ءَ تیلانک داتگ، چون من ءَ شپانک ءَ چہ گورم ءَ در کتگ۔ جنک ءِ پت ءَ ہما ساہت ءُ دمان ءَ جنین ءِ سون داتنت۔ شپانک پہ وتی جنک ءَ زامات کو۔ ڈہل بوت، ناچ بوت، پس ءُ کوش بوت۔ جنک جنک ءُ شپانک ءِ آروس بوت، بلے آروس ءَ مارا یک پہلوگے ہڈے بہر نہ بوت۔ باج شپانک ءَ برت، ماتو پشومان بوت، جنک ءِ لوگ آباد بوت، شپانک ءَ بلے گون انت نلے۔ بلوچ ڈیھ ءِ برزیں کوہے ءِ ٹل ءِ سرا نشتگ ءُ نل جنگا انت، وتی ڈیھ ءَ نازینگا انت کہ کدی آجو بیت۔ آ گوں آؤکیں وہد ءُ وہداں گوں وتی پدریچاں آسودگیں زندے واہند بیت، چیا کہ ماتو ءِ دل پہ چکا چو مکہیں مات ءِ دلا نہ بیت۔ انچوش کہ گوشتگ کہ ماتانی بدل ماتو ءِ نہ بنت۔ ءُ ادا یک انچو پدا گوشتگ کہ ماتو تناتو نانی تنکیں چنڈکی سکیں۔ ماتو تناتو نانی تنکیں چنڈکی سکیں۔ میرو ءَ کسہ آسر کت۔ جنین آئی کوپگ ءِ سرا واب کپت۔ میرو ءَ آستہ آستہ آئی ءِ سر سرجاہ ءِ سرا ایر کت۔ وہد شپے میرو ءِ جنین ءَ کوکار کت کہ بلک انت، بلک انت، بلک انت، دو تیرکوئی گوں بلک ءِ چمان انت۔ آ گوں تیرکواں پیداگ انت، بیائے بلک ءِ چماں چہ تیرکواں در کن ات، کش ات، بیائے زوت، بیائے۔ بلک مود سچگا انت۔ بیا ات بلک مودانی آسا بکش ات۔ بلک ءِ تیرکواں در کن ات۔ آئی کوکار پہ کوکارا میرو چہ وابا پاد اتک۔ ماڑی ءِ درستیں نوکر ءُ چاکر ءُ شاہی مولد ءُ بادشاہ ءُ بادشاہ ءِ چاریں لوگ بانک درست اتکنت کہ باریں چی انت۔ میرو ءَ وتی جنین امبازاں زرت۔ دیر ءَ آ ہوش ءَ ات، بلے آ سک ترسگ ءَ ات۔ آیاں ہما شپ ءَ درستیں نیکمرد ءُ ملا ءُ میاں آورتنت، آیاں دم جت۔ میرو ءِ جنین وش بوت کہ آئی ءِ ہما شومیں بلک واب ءَ اتکگ ات کہ وتی چکانی گوشتگ ءَ، وہدے کہ من بیران بوتاں، منی موداں ساہیت، منی دنتاناں در کنیت، کش ایت، منی کپن ءَ کوہنیں کپنے بکنیت۔ اے واب گندگ ءَ رند میرو ءِ جنین کسہ ءِ گوشدارگ ءِ ہیل ءُ عادت شت انت۔ آ ءُ میرو بادشاہی ماڑی ءَ وش ءُ شادان ءُ سنٹو بوتنت ءُ نشتنت ءُ مارا دپی سلاہے ہم نہ جتش۔ سوداگر یک ءِ گیدی کسہ آسر بوتنت ءُ دومی بہر ءِ ودارا بکنے۔ دومی سوداگر ءِ کہ ما آئی ءَ بنگیج کنیں۔ سوداگر دو ءِ گیدی کسوانی شوہازکار انت واجہ نصیر عاقل رند۔ سلامت بات ئے۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات پہ شما سر بات۔